سروزیر پنجاب مریم نواز کراچی گل پلازا ویلا 26 مردمانی بیرانی سرا افسوس درشان کتا آیا بیران بودگی مردمانی کہلگو دلی ہمدردی ہم درشان کتک شکارپور تانا اسٹور گنج حد بند تھارو پور محلہ دو ٹولیاں نیامہ جنگ چو پاس 13 سالہ راہگیری چک سلیم بروہی بیران پولیس ردا تیرگواری بھئیو او سومرو برادری نیامہ سیاہکاری کنی جیڑے سرا پیشت کر اسلام آباد پاکستان فیڈرل یونین آف کالمسٹ او کریٹرز تقریب حلف برداری مراکش تران کنانا گنجائی شنکاری وزیر عطا تارڑ گشتہ ناشرکار و شرپسند عناصر ہلاسی حشدری حاسی گروہ ملکہ ناشرکاری سرا خاموشی او سیاستدانہ تنقید نشانک جوڑ کن گئے اسلام آباد چیئرمین سینیٹر علامہ راجہ ناصر عباسہ سینیٹر اپوزیشن لیڈر وڑا نوٹیفائی کنک بتر چیئرمین سینیٹر نوٹیفیکیشن گشتہ سینیٹر ناصر عباسہ لیڈر آف اپوزیشن ڈکلیئر کنک بتا ثانیہ گل پلازہ صحبت یوگی کراچی شہرہ سوگے سمائی ترجمے عمر کمائی صدقہ گو پن بتگاں بازی مردم بازی دیر داماڑی پھستا بتگاں جبکہ کہل مردم یوگی روچ ویلے جاہوتی دل دوستی مردمانی خیریت وداری بتگاں بلوچستان گرینڈ الائنس وتی روٹانی حقہ مروچی بلوچستان اسمبلی دیما نندانگ جنگے جارجتر گرینڈ الائنس گوشگین کہ بلوچستان حکومت گنجائے طرز وڑا DRA الاؤنس 30% گیر پکا سرکاری محکمہ نجکاری فیصلہ زدتو ترزیر بھی گرینڈ الائنس رداسی یوگی بلوچستان سے سرکاری ملازمین کافلہانی صورت کوئٹہ رساں کوئٹہ موبائل ڈیٹا سروس معطل کرنے بتاتی ہوگی شہرہ بیجارے واحد واسطہ موبائل ڈیٹا سروس معطل کرنے بتاک شرش صبح شہری جیڑہانی آماچا کراچی نیو سبزی منڈی واقع دکان آس لگے تک چرچ صبح فائر بریگیڈ ہمہ موا ویلے جہاں سرو تک آس تو سینٹر بنشر ردا آس دنداتی وڑا مارکیٹ شیڈز لگے تا آس شدت ممکنہ تاوانا زد اندازہ جنک بیتی جس بعد دبرت اللہ پولیس زیر حراست یک جنک کچا اجتماعی زیادتی ویلہ پد مقدمہ درج کنک بیتر اثر مندی جنک آسیا کو سوتی گوارو بلو کے ہمراہ ایسے چو گڑی حسن ہمراہ ڈسٹرکٹ اینڈ سیشن کوٹا پیش بیتر پولیس ردا مقدمہ پر درست نامزد ملزمہ درجی کنک بیتر فیلڈ مارشل سید عاصم منیرہ نیشنل پولیس اکیڈمی اسلام آباد تاروتاب کو تک ISP ردا فیلڈ مارشل سید عاصم منیرہ پولیس دستہ گارڈ آف آنر پیش کو تک فیلڈ مارشل اسکول فار ہائی امپیکٹ ایلیٹ لا انفورسمنٹ ڈیولپمنٹ سرا بریفنگ دے بتک اسلام آباد قومی اسمبلی دیوان MQM پاکستان و ایدگاہ اپوزیشن گلانہ ظہر شانی درشان کو تر انعام ایجنڈے کوپی دررک بتگا اسپیکر ڈائز دے مشہور کنک بتا MQM پاکستان راشد فاروق ستارہ دیوان حیالانی درشانی کنانا گشتہ انوگی کاروائی معطل کنگو گل پلازہ ویلے سرا بحث بوک لوٹی ایک بعد نزدیک سومرا شاخ نہرہ تراک مانت کا چرچ صبا نہری آبدمگاہ داخل دیے گئے بعضی محلوقہ لوگ زیر آبد کگا محکمہ آبپاشی عملہ ہم بے گواہیں محلوق وطی کو مقوت تراکہ پور کرگا دستگتا کوچک احمد میاں سومرو دمگ سومرا شاہ کا 20 فٹے دراجی تراک مانت کر تاریخ اولیرن یک ماہ تا IT برآمدات $400 ملین اثر بتگا حساب و داد ردا
دسمبر سال 2025 آیتی برآمدات 430 اب ڈالر گیش تک اگر گستگی ماہا گو موازنہ کرنے بھی آیتی برآمدات 20% گیشی ریکارڈ کرنے بتا کراچی گل پلازا شاپنگ سینٹر لگت گیا تو سنبوتا پلازا ملبہ چست کنگے کار بڑھ جاہیں ویلا بیران بتگی مردمانی کچ 26 سر تک ابتاد و پنچ مردم انگت بیر گواہاں ریسکیو کارندہ چل کلا کا پد گل پلازا ماڑیا پتر تگا اولی منزلہ اللہ شانی کشگ کار سرجم کنگ تک کوئٹہ مسروبے پاری دما پرنس روڈ واقع یک پلازا آس چس بتا کہ حمایتو سینک بتک تاہم کولنگ عمل بڑھ جاہیں ویلے آسرا پلازا قائم کمپیوٹر موبائل فون گارمنٹس ہوار بعض دکان سدکگو پر بتگا ریسکیو حکام ردا آس تو سینک عمل فائر بریگیڈ شچب کے پی ڈی اے میں 4 گاڑیاں بارز ہوتا ہے سروزیر بلوچستان میر سرفراز بگٹی سروکی صوبائی کابینہ 22ویں دیوان برجمدار تک دیوان تہا آمان گورننس تعلیم انتظامی اصلاحات درگتا اہمی و تاریخ ساز فیصلہ کرنے بتک کابینہ مسنگ پرسن جیڑا مستقل حل واسطہ ہم آسی فیصلہ کرنے بتا مدن وزیر شہباز شریف گشتہ کے پی کے پاکستان ایک انتہائی اہم اسٹریٹجک صوبہ کے پی کے ناشرکاری خلاف جنگ باز قربانی دات صوبہ محلوق و سیکیورٹی فورسز ملک اسلام تی واسطہ تاریخی کردار ادا کو تک قومی ورکشاپ خیبر پختونخوا سیادی دارو کی شرکا گتران کنانا مدن وزیر گشتہ کے پی کے مشکل جاورہ عبید افغان پناہ گیرانی مہمان نوازی کو تک دین پانے بنجائی وزیر خواجہ آصف گشتہ سعودی عرب و پاکستان آمد دفاعی کال بندے دیگر ملکانی شمولیت فیصلہ نوتک دو ملکانی باہم شور صلاح چاہی فیصلہ کرنے بھی رسانگ درگ تران کنانا خواجہ آصف گشتہ دفاعی حکومت ترکیہ دیگر ملک شامل بود کنا سندھ سروزیر مراد علی شاہ گشتہ وانہ گزانگی دیم روی پرائیویٹ پیڑا جوانی کردار ادا کو تک وانہ گزانگ عبید ہچوڑے چاگر دیم روی کتنکا سندھ سرکار وانہ گزانگی پیڑا سے دیم روی دلگوشی دے گئے سندھ تعلیمی بورڈ نمبر سسٹم ختم کرنے بتک نو کی گریڈنگ نظام منظوری دے بتا وزیر جامعات سندھ اسماعیل راہو گشتہ میٹرک و انٹر واسطہ نو کی گریڈنگ نظام منظوری دے بتک ایردا 40% کم نمبر زورو کی نو دربر فیل تصور کنک باں